شیرین اینقدر جنگم مکن، اینقدر بیهوده دل تنگم مکن. جان شیرین اینقدر جنگم مکن، اینقدر بیهوده دل تنگم مکن. گشته در سفر باز آمدم، بازر نزدت به پرواز آمدم. هر کجا که خواب کردم خیستم، هر کجا که بود و جایی زیستم. این دلی من منزلی یادی تو بود، یادی روی سلام و درود بینندگان یوتیوب کانال روزنامه جمهوریت. اینک برنامه نوبتی گنج فرهنگ است از محفل فانوس منبری اندیشه. این بار دوستان ما به خانواده بزرگترین شخصیت تاجیک، قهرمان تاجیکستان استاد ترسونزاده مهمان شدیم و این خانواده با همان شکوه شهامت و با همان بزرگواری که استاد ترسونزاده دارند و این نهال ها که در اطراف این خانه میبینید همیشه استاد ترسونزاده نشاندگی هستند و این درگاه که قدم های مبارک استاد ترسونزاده رسیدگی هست با همون یک جذبه، با همون یک آهنربایی که دارد ما را با آغوشش خواند و ما اینجا سراغ دخترشان نامزد علم فلسفه معلم عزیز فیروزه ترسونزاده را گرفتیم و خوشبختانه ایشان دعوت ما را پذیرفتند. اصلا کودکان یک جهانی دیگر هستند، بی‌غبار هستند، فرشته هستند. زمان شما هم من نمیدانستید که شما دختری استاد ترسونزاده هستید، چون مثل که دیگر کودکان میدانستید که پدر دارید، مادر دارید. اما وقتی که کم کم خود را بشناختید و شاید مکتب خوان شدید و درک کردید که شما دختری بزرگترین شخصیتی نه تنها تاجیکستان بلکه بیرون از آن دختری استاد ترسونزاده هستید، خودتان را چه خیلی احساس کردید و حس میکردید که مردم، جامعه، اطرافی ها به شما با چشم دیگر، با مناسبت دیگر معاشرت، با همراهتان معاشرت میکردند. احساسات من هیچ گاه دیگر نشده است. چطوری که در بچگی من پدرم را همچون پدری مهربان، پدری دلسوز نسبت فرزندانشون حس میکردم، همینطور بودن. اون کس هم دیگر نشدن، ما هم دیگر نشدیم. لیکن من میخوام کمی دورتر به تاریخ روم. ما خرد بودیم، یک حوله دو آشیانه پسی چایخانه راحت ما همونجا تولد شدگی. یگون چیز نداشت، آب و درون خانه هیچ چیز نبود، لیکن چگونه آدم ها در اونجا زندگانی میکردن. ما در همون محیط تربیه یافتیم. یعنی همسایه این طرفی ما امکی مرشکر بودن، همسایه بالا امکی باقی بودن، از این طرف شهیدی میششتن، طرفی چپ به نیازی، تلو پولادی، امینزاده، رینا галибова، میتلمان یک رژیسور بسیار با لیاقتی تئاتر مایاковسکی بود. خلاص چنین آدمانی زندگانی میکردن که من گویم من همچون در بین مردمی با فرهنگی، مردمی که تمام جمهوریت آنها را اعتراف میکردن، بین همونها کلان شدم. بنابراین همون بچه هایی که اطراف ما بودیم بچه فرزندای همونها بودن. ما همچون یک خانه کلان شدیم. این یک خانه نویسنده ها بود، این یک خانه عجایب بود. تا حالی من میگویم که یک تخت سنگ مانند و نام های همین آدم هایی که در همینجا به وای رسیدن بعد از ما اونجا با تالیس زندگانی کردگی، فرهاد زندگانی کردگی، شکوهی زندگانی کردگی. یعنی آدم هایی که امروز ما فخر میکنیم با نام آنها. سال بالاتر همین گونه خانه پایانتر بود، در اونجا مادری بابا جون غفورов زندگانی میکردن، راضی آزاد.
мо ҳамон кӯчаба давида мегаштем, баъзе як курсия баромада кӯчаба мешистанд, тамошо карда мешистанд ҳамонҷо, аз кистаашон қанди сафед мебаровардам, як конфет мебаровардам, моя ҷиғ мезаданд ки инҷа биё бачам, инҷа биё, дастамо ба ҳамон конфета медоданд, сарашон ба дура, як ҷомаи миллӣ танашон ба буд, ана ҳамонҷо мешистанд. Бобоҷон Ғафурович як чиз доштанд, ин хел мошин якто буд, мошини сиёҳи калон буд. Вақто ки аз кор бармегаштанд, мо кӯчаба агар бошем, ҳамамо қади роҳ рост меистодем ва дастамо ба сарамо, яъне гӯё мо салом медодем, ҳамчун солдатҳои солдат, мо ба он кас салом медодем, он кас дасташонро бурорда мо ба чиз мекардам, бо салом мекарданд, ханда карда гузашта мерафтанд. Ана ҳамин хотираҳо доимо пеши назари ман, барое ки ин кӯча кӯчаи машҳур, одамҳои машҳур дар он ҷо зиндагонӣ мекарданд. бале, сухан дар бораи одамҳои машҳур рафт, дар бораи ташрифи мана дар муҳите нишастагӣ ҳастем ки инҷо хушбахтона устод Турсунзода ҳамроҳи оилашон, ҳамроҳи шумо фарзандони азизашон зиндагӣ кардагӣ ҳастанд. Ба ҳамин хонавода, яъне ки ба даргоҳи шумо, ба даргоҳи устод Турсунзода бузургтарин шахсиятҳо аз дохилу хориҷи кишвар меҳмон шуда ҳастанд. вақте ки онҳо меҳмон мешуданд, дар маҳфилошон, дар суҳбатошон, масалан аз устод айнӣ шурӯъ мекунем инҷо ташриф овардан, он маҳфилошон, он суҳбатошон ба зеҳни шумо, ба зеҳни фарзандон, ба ояндашон чӣ гуна таъсир карда буд? рӯзе буд ки инҷо меҳмон омаданаш дар кор буду, айни омаданашон дар кор буд. Ман аз ҳамин даричаи хона берун баромадам ки падарам аллакай назди дарвоза истоданд, айниро пешвоз мегирифтанд. Айни даромаданд, рӯпарӯ истода гап заданд, салом алейк карданд, хушомадед гуфтанд ва ба хона вақто ки медаромаданд, ана ҳамон падарам пӯшнокӣ мерафтанд, яъне нагаштанд ки ҳамроҳашон китф ба китф раванд, балки анамон пӯшнокӣ то дари хонае омаданд, то ин ки айни даромаданд. Ана якум бор ҳамунҷо ман ҳис кардам ки чӣ гуна ин одам қадр дорад барои падарам, ҳурмати айни чӣ гуна баланд аст барои падарам. Доимо мегуфтанд ки чиз китоби айне хон, китоби айне хон. Ман ҳозир ягон рӯзам бекитоб нест, ягон рӯз ман ҳамин хел одат кардам. Падарам одат кунондан ба ҳамин. Чӣ гана кадом китобе ки мо нагӯем, ҳамон китоба ёфта меомаданд. Дуюм маротиба ман айниро ҳамроҳ дар сафар будем, ҳамроҳи айни. Дар Москва съезди нависандаҳо буд ва падарам моро, оилаи худашонро хостанд баъд аз съезд ба Кисловодск дамгирӣ баранд. Як қатора, як вагони махсус доданд, барое ки аз Самарқанд айни баромаданашон дар кор буд ва падарам ҳамроҳи он касро то Москвае гусел карданашон дар кор буд. Ва Самарқанд пешакӣ падарам гуфтанд ки мана як рӯз то Самарқанд мераведу, давутоз кунед, мумкин даруни поезд давутоз кунед, барое ки ду ҳуҷра дошту, як хонаи калоне дошт ки ҳамчун маҷлисгоҳ буд, вагони махсус буд ин. мо вақто ки ба Самарқанд омадем, вокзал одами бисёре, мо аз тиреза нигоҳ мекардем, додарам хурд, ман хурд будам, синфи 5-6 будам. Аз тиреза нигоҳ кардем, одами бисёре айниро гусел мекунанд. Падарам пешвоз гирифтанд ва ба ҷояшон дароварданд. Моро огоҳ карданд ки дигар давутоз намекунед, то ман нагӯям аз даруни купе намебароед. Ҳамин тавр як рӯзи дароз гузашт. Баъд падарам мегӯянд ки айни пурсида истоданд, гуфтанд ки Мирзоҷон, ман медонам ки ту бо оилаат, бо фарзандонат канӣ вайҳо, барои чӣ ман намебинам? Бурор, ман бинам вайҳоя. Баъд падарам моя гирифта баромаданд. Айни аз ман пурсиданд ки синфи чанд мехонӣ духтарам, кадом фанҳоя дӯст медорӣ, аз адабиёт чиро медонӣ? Яъне ҳамон рӯз мо бо айни ҳамсӯҳбат шудем ва баъд аз он ҳар пагоҳӣ ноништа моя даъват мекарданд ки бачаҳо биёед ҳамроҳи ман шинед. Ва то Москва мо як 6 рӯз буд, раҳи дароз буд, то Москва мо симои айниро медидем ҳар рӯз.
این وقتی که آدم جان شیرین داستان استاد ترسونزاده میخوند همونجا یک خورده که یک obraz هست obrazی پرویز یعنی که دادر شما پرویز ترسونزاده که با اویلشون به همسرشون استاد مراجعت کرده میگن که پرویز غش میکند کمتر تو کمتر به قول زیق گریه میکند میگن یعنی معلوم میشود که شب و روزی که استاد داستان ایجاد میکردن پرویز کودکی خردسال کودکی نوزاد بوده است هنگامی که استاد ایجاد میکردن به خانه ایجادیشون به حجره کارشون وقتی که وارد میشدن اگر شما شوقون میکردید خلال میرسوندید طبع استاد خیره میشد من اویله و ایجاد با هم دیگر چگونه سازش داده بودند من ببینید بسیار آدم ها از ما میپرسن که برای چه حوله خانه بین حوله بساخته که این حوله کوتاه میکند مایده میکند برای چه همینطور ما هم حیران بودیم که برای چه همینطور گویا اون طرف خانه یعنی بیکور میموند من خانه کودکان خانه دیگر این خانه کودکان بود من نزد تریز خون میرفتم بعضی پگاهی ها نگاه میکردم که سحر ساعت 6 سحر پدرم در کتفشان جامه اطراف همین خانه دور زده ایستادند سحر همه ما خوب هیچ کس خلال نمیرساند پدرم اطراف همین خانه دور میزنند یعنی عادتشون بود اگر فکر کرده ایستاده باشند لبشان میکندن دستشان سر لبشان بود پوستی لبشان کنده حتی خون میشد بعضی موارد از بسیار کندن یعنی این همون مواردی بود که پدرم درباره یک چیزی بسیار جدی فکر میکردم من حالا مکتب میخوندم دستم به کتاب پوشکین عقاب چیزی شعری عقاب پوشکین از یاد داده بودن خونده رفتم بعد از یک روز یک شعری دیگری پدرم برآمد که نامش عقاب بود و در اونجا همین گونه مصرع‌ها بود که دخترم فیروزات تو رو میخواند پوشکین تو رو ولی تو امروز در درون قفس نیستی تو آزادی برای که اشعار تو آزاد برای که اشعار تو در پرواز است این همچون عقاب است ببینید یک همون مثالی که من دیدن و دستم به کتاب بود این موضوع یک شعر بزرگ عجایب شد سبب انتخاب فلسفه که مادر تمام فنها مادر تمام علم ها است فنهای چی سبب شد که بله ملکه شهبانی تمام فنها از فلسفه این چگونه انتخاب کرده شاید استاد ترسونزاده شما رو وادار کردن که فلسفه رو انتخاب کنید یکمش که کتاب بله مطالعه بسیار کتاب ها وقتی که من مکتب مدال تمام کردم برای همین دانشکده عالی داخل شدن به امتحان بود من میتوانستم کدام فاکولته که خواهم اون رو انتخاب کنم ولی سبب اساسی بهاءالدینов شدن علاءالدین محمودویچ فیلسوف اون کس گفتن که بیا دخترم چیکار میکنی من خیمیک میشوم گفتگی بدم برای که خاطرتون باشد هر 5 ساله در اتفاق سوویتی یک نام داشت پیتیلیتکا میگفتن که 5 ساله خیمیا 5 ساله یگون چیزی دیگر هر یک 5 ساله یک موضوع معینی خودش را داشت همون سال موضوع خیمیا بود خیمیزاسیا میگفتن برای همون من میخواستم که خیمیک شوم گفتن که بیا دخترم چیکار میکنی همون مسکو به بخوردیم البته من حجت حقوقی رفتگی بودم اونجا بسیار از تاجیکستان بسیار آدم خیمیک میشود بیا همین فلسفه برو من بعد گفته فاکولته فلسفه یک در بینای کهنه میدان منیژ میگویند همون لومونосов بیناهایش همونجا جایگیر شده است همونجا رفته حجت سپردم و همون سرور کمیسیه که از من حجت قبول میکرد میگفت که از فلسفه چی خبر دارید من گفت کدام نام های امروز گفته میتونید من گفتم مارکس و انگلس دیگر هیچ کسه ها گفت بیاید نباشد خونید دیگراشان هم با دیگرها هم شناس میشوید انا همینطور من فاکولته این تصادفاً شد این چیزی یک تصادف بود ولی که وقتی که من به فاکولته داخل شدم و شناس شدم بسیار معقول شد شاد شدید که انتخاب کردید درباره مناسبت
مادرتون با پدرتون میخوام صحبت کنم. مادرتون اصلا هنرمند بودن، دوستداری هنر و خودشون هم هنرمند بودن. ما در اون جان شیرین میبینیم که ایشون از اوزا ترسنوده گله میکردن که تو با ما کمتر هستی، تو با ما کمتر وقت جدا میکنی. وقتی این صحبت ها بین پدر و مادر میشد چگونه بود و مادرتون شما رو که هر روز یک مهمان عزیز دارید چگونه تربیت میکردن که پیش مهمان خودتون چگونه نگه دارید، یا پیش استاد ترسنوزاده باید کدام کارها ممنوع بود پیش استاد که باید این کارها نمیشد، یا یعنی که من مناسبت مادرتون با شما با فرزندا و با استاد ترسنوزاده چگونه بود؟ درباره مادرم یک الوهیده گپ زدن در کار، برای که اون کس آدمی ناتکرار بودن. یکمش دویمو برای آمدن مهمان تیار بودن. کدام وقتی که نبیاد مهمان، این شب می نصف شب می روی میزشون آرام میشد. یک مثال گویم، من این چیز خاطرم به هست. مادرم مثلا چای دم کرد میموندن پیش پدرم، پیاله میموندن. من یک بار همین خودم دیدم. پدرم پیاله داشته استادین، مادرم از نزدشون گذاشتن، میگن ها چای ریز، او چای پیشتون بد نه تو ریز. انا این خودش درباره این میگوید که این مناسبت چگونه بود. وقتی که مکافات های پدرم های چیز میکردیم، میبراوردیم برای روزهای تنتنه، میآوردیم کاستومشون. کاستومشون همینقدر آویزان شد که از تنشون گفتن که گیر همشه گیر چین. لیکن نسبی همین مکافات ها از آن مادرت، از آن من نه. این از آن مادرت. بسیار حرمت میکردن مادرم. بله. و عشق بی پایانشون همچون همسرشون، همچون کتبانی خانواده چقدر دوست می‌داشتن، ما از شعرشون پای میبریم. و یک سوال عجیب هم اینجا حتما در ذهن هر کس پیدا میشود، در ذهن بینندگان ما هم، که مثلا زلفیه مهمان میشد، مثلا شاعروش بجز از شاعران شاعره ها، یعنی از جنس لطیف هم اینجا مهمانای بسیار دوستای بسیار داشتن. یعنی مادرتون رشک نمیکردن در این مسئله صحبت نمیشد؟ صحبت نمیشد، لکن مادرم میفهمیدن. وقتی که هندوستان با گرفتن جایزه نیرو رفتن، من همراهشون بودم. من همراه پدرم بودم همونجا هندوستان، به زلفیه هم همونجا بود. من مناسبتشون دیدم، این مناسبت دو شاعر. عموما پدرم زنها رو بسیار دوست می داشتن. یک سال با قرار یونسکو سال زن اعلان شد. چگونه خرسند بودن که تمام سال ما در خدمت زن هستیم. لیریکاشون ببینید خودشون، تمام لیریکا درباره آن میگه که بسیار قدر و قیمت دارد نزد اون کس بزن. انا همون طرف چطور مادرم بایم همینطور مناسبت میکردن. با روزهای آخرین روز من باید گویم که تا دم آخرین من نزد پدرم بودم، تا دم آخرین. یک دو روز پیش از گذشتنشون عبادت رحیموو آمدن، خوب رفته بودم. از جایشون خیستنشون بسیار دشوار بود. نیم خیست شده دستی اون کس بوسه کردن، دستی رحیموو. این گویا که رحمت برای نیازتون، برای آمدنتون رحمت. بنابراین من میگویم که بسیار زنها رو دوست می‌داشتند، خصوصا زنهایی که مرتبه دارد، زنهایی که علم دارد، زنهایی که از عهده یک کاری بسیار بزرگ برآمده میتواند، آنها رو بسیار حرمت میکردند. اصلا پدران میگویند که دخترشون رو بسیار دوست می‌دارن. همین چیز در زندگی هم ثابت شده است. به شما یگان پند، یگان نصیحت، یگان چیزی گفته بودند که در یادتون هست حالا که گویید؟ نه، پیش از این چیزها ما به هیچ چیز نگفتند، فقط تنها دائما میگفتند که خاکساری، همین سخنشان خاکساری از همه چیزی عزیزتر است، بزرگتر است. خاطره آدم اگر خواهید که شما خاطره آدم بمانید، از همین خصلتتان باید مانید. از همین خصلت با هیچ کس دشمنی نکنید، با هیچ کس از باره هیچ کس گپی بد نزنید. با فکرم همه پدر و مادران همین وصیت میدین فرزندانشون. بنابراین تنها از رفتارشون، از مناسبت اون کس نسبت به دیگران، ما از همون عبرت میگرفتیم. بینندگان عزیز، بار دیگر یادآور میشویم که برنامه این باره ما از برنامه‌های قبلی
фарқ дорад, зеро маҳфили мо, барномаи ганҷи фарҳанги мо дар муҳити хона музеи устод Турсунзода мегузарад ва меҳмони мо, ҳамсӯҳбати мо, аслан мо инҷо меҳмон ҳастем, мизбони ин хонавода, мизбони ин даргоҳи муқаддас ки ҳанӯз ҳам қадамҷои бузургон аст, қадамҷои тамоми тоҷикистониён ва берун аз он аст, муаллими азиз Фирӯза Турсунзода ҳастанд. барномаҳои моро, аз ҷумла барномаи навбатии моро дар ютуб канали Рӯзномаи Ҷумҳурият дар шабакаҳои иҷтимоӣ пайгирӣ кунед. Саломату сарбаланд бошед.